السلام علیکم۔ اڄ میں ارادہ کیتے میں تہاکوں میں اپݨی دکان دی وزٹ کرواواں، جتھاں میں کم کرینا ہوں دکان دی میں تہاکوں وزٹ کروانا۔ تساں ݙیہدے پئے ہوسو پچھوں ٹی وی وی چلی پئی ہے، تے ݙوجھا اے کم وی مثال اساں لیڈیز کم، اے والے پیس اساں بݨیندے رہنوں۔ تے تساں اگر بݨواوݨا چاہندے ہو، کوئی وی بھائی بݨواوݨا چاہندے، ساکوں کمنٹس کریسو، انشاءاللہ تہاکوں سوٹ اساں فری بݨا تے ݙے ݙیسوں۔ جیڑھا کمنٹس کریسی، کمنٹ دے وچ اساں اونکوں سوٹ ہک فری بݨا تے ݙیسوں۔ تے اڳوں تے چلدے ہاں، ݙکھیندے ہاں تہاکوں۔ تے ساݙا کارخانہ ݙیکھو، جتھاں ٻہہ تے اساں کم کریندے ہاں۔ نال میں تہاکوں اپݨا کارخانہ ݙکھینا۔ ماشاءاللہ، ݙیکھو سہی، اے ساݙا کارخانہ ہے۔ اے سارے کاریگر ٻہندن انہیں دے اتے۔ تے او میݙی مشین، او کونے والی میݙی مشین ہے، میں اتھیں ٻہہ تے میں اپݨا کم کریندا رہنا۔ تے اڄاں کاریگر آئے کائنی، اڄ میں ذرا جلدی آیا کھڑاں۔ او اس وجہ کول جلدی آیا تے میݙے کول جیڑھا پیس لڳا پئے او ݙیوݨ دا ہے۔ تے او کسٹمر ہݨ آوݨ والی ہے تے میں اونکوں کوشش کرینا پیا جتنی جلدی تھی سڳے تاکہ اونکوں بݨا تے او کسٹمر دے آوݨ کول پہلے بݨا تے اساں اونکوں ݙے سڳوں۔ کم تھیندے، کتی کاریگر ٻیٹھے۔ ماشاءاللہ اس ٹائم اساں کاریگر ٻیٹھوں، اے ݙیکھو چا، ہک مشین او لاتی، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی۔ چھی کاریگر اساں تلے ٻیٹھوں۔ بقایا کاریگر ٻیٹھن اتے۔ او ݙیہدے پئے نا سئیں۔ تے اتے ٻہندن بقایا کاریگر۔ او کونے دے وچ اتھاں کر میں ٻہہ تے کم کرینا۔ تیں کر ٻہہ تے۔ تے تہاکوں اپݨی دکان دی پوری میں وزٹ کروایم۔ تے تقریباً میݙے آدھے گھنٹے دا کم پیا، میں ماشاءاللہ ہݨ بݨا گھدم۔ تے ہݨ اینکوں استری کرینا پیاں۔ استری کر تے انشاءاللہ جیویں کسٹمر ہوسی، اساں انہیں کوں تیار تھیا ہوا انہیں کوں مل ویسی۔ اتھوں دے کراچی دے لوک ہن جیڑھے نا، اے ذرا تھوڑی بہتی جذباتی ہوندن تے تھوڑا جیہا اگر لیٹ کر ݙیوں تاں اے پریشان وی کریندن، بھلے تساں لیٹ کیوں کرے؟ انہیں کوں اے پتہ کائنی ہوندا، بھلے اے مجبور وی ہوندن، چھو تے لائٹ نہیں ہوندی، کل ݙو ݙینہہ لائٹ کائنا آئی۔ تے اساں ویلے ستے پئے رہ ڳیوں، ویلے ہݨ کیا کروں، پریشان وی ݙاڈھے ہاسے، بھلے کسٹمر ہوسی لڑسی ساݙے نال۔ تے خیر الحمدللہ شکر اللہ دا، لائٹ آ ڳئی، رات چرکے تک تھوڑا کم کیتی ڳیام، باقی تھوڑا جیہا بچ ڳیا، میں کہ سویلے جلدی آ تے اینکوں میں مکمل کر گھنساں۔ بس الحمدللہ کسٹمر دے آوݨ کوں پہلے اے رقم مکمل تھی ڳئی، باقی ہݨ استری کر تے انشاءاللہ اللہ دے واروں خیر اوندے آوݨ کوں پہلے ساݙا پیس ریڈی ہوسی۔ تے تقریباً ہݨ 10، 10:15 the time تھیندا پئے۔ تے تقریباً آ وی ڳئے تاں 11 وڄے، 11:30، 12 وڄے دے قریب کسٹمر آ ویسی۔ اتنی دیر وچ اساں استری کر گھندوں۔ استری کر تے انشاءاللہ ساݙا پیس ریڈی تھی ویسی، انہیں کوں چا ݙیسوں۔ تے دوستو، ساݙی ویڈیو کوں سبسکرائب لازمی کرائے۔ جیڑھا سبسکرائب کریسی، کمنٹس کریسی، اے میݙا وعدہ ہے، انشاءاللہ تہاکوں میں ہک سوٹ فری سی تے ݙیساں۔ میکوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر وی کریسو۔ انشاءاللہ بھرا تہاݙا حاضر کھڑے، تہاکوں ہک سوٹ فری سی ݙیساں۔ جیڑھا سبسکرائب کریسی، اونکوں ہک سوٹ فری سی تے ݙیساں۔ کم سے کم ساکوں اچھے توں اچھے ڈیزائن بݨا تے ݙکھاؤ۔ تے ہݨ میں کل اے ڈیزائن بݨیندا رہ ڳیا، ایݙے ݙیکھو، اے ڈیزائن اے دامن دا ہے ڈیزائن۔ تے اے میں بݨایم تے کل تھوڑا جیہا ٹائم we لڳ ڳیا۔ خیر الحمدللہ بݨا گھدے سے، کسٹمر دے آوݨ کول پہلے پہلے میں اینکوں استری کر تے تیار کر گھنساں۔ تے کاریگریں دا وی ٹائم تھی ڳیا آوݨ دا، تقریباً 11، 11:30 وڄے تک آ ویندے رہندن۔ تے میں اتنی دیر اچ استری وی کر گھنساں۔ یار دوستو، ساݙی ویڈیو کوں لائک لازمی کیتا کرو، شیئر کیتا کرو، سبسکرائب لازمی کرائے۔ میں کہ جلدی جلدی اینکوں کر گھناں، متاں کسٹمر آ ونڄے، ولا پریشانی تھی ویسی۔ او آکھسی بھلے جے اتنا ٹائم لا ݙتے وے، اڄاں تک میݙا پیس ہی کائنی مکمل تھیا، وعدہ کیتا ہاوے۔ ہݨ اونکوں اے پتہ تاں کائنا ہئی بھلے لائٹ کائنا ہئی، لائٹ دی وجہ کوں ساکوں پریشانی تھی ڳئی، ایں وجہ کوں تھوڑی جئی لیٹ ہی تھی ڳئی۔ الحمدللہ خیر، اوندے آوݨ کوں پہلے تاں اساں خیر تیار کر گھنسوں۔ تے باقی استری کرنا کھڑاں، باقی کرنا میں استری، باقی میݙا پیس مکمل تھی ڳیا، ایندا ٹروزر وی بݨ ڳئے تے پیس وی مثال مکمل تھی ڳئے۔ ماشاءاللہ ݙیکھو، ڈیزائن ݙیکھو ساݙے بݨے ہوئے ماشاءاللہ۔ اے ݙیکھو، ڈیزائن ݙیکھو بݨے ہوئے ساݙے۔ بہترین ڈیزائن بݨائے، ٻئے وی کافی سارے ڈیزائن بݨائے میں، اے تہاکوں میں ݙکھینداں۔ تساں اے ڈیزائن تہاکوں میں ݙکھاواں، اے ماشاءاللہ کیݙے کیویں بݨیا ہوا ہے۔ تے جیڑھا ساݙے ویڈیو کوں سبسکرائب کریسی، لائک کریسی، میں انشاءاللہ اچھے توں اچھا ہک سوٹ بݨا ݙیساں، او وی فری بݨا ݙیساں ڈیزائن والا۔ اے ݙیکھو، ڈیزائن ٻہوں سارے اتھاں کر بݨیندے رہندوں۔ ماشاءاللہ ہݨ ہک اݙے کلیاں والا پیس بݨیا کھڑے، کلیاں والا، اے ݙیکھو۔ ہیندے وچ اساں جیڑھے نا، اے سموسہ لیس لاتے سے، اے ݙیکھو، کلیاں دے وچ سموسہ لیس لڳی کھڑی ہے۔ تے اے ݙیکھو، جیڑھا بھرا ساکوں سبسکرائب کریسی، انشاءاللہ میݙے طرفوں ہک پیس فری سی ݙیساں انشاءاللہ۔ کسٹمر دا اوں کوں پہلے پہلے استری کر ڳئی نا، ولا تہاکوں میں ہک ݙو پیس ٻئے ݙکھینداں۔ ماشاءاللہ او اچھے پیس بݨے ہوئن، جیڑھے بھرا کوں اچھا لڳے میکوں کمنٹس کریسی، تاکہ میں ہوں بھرا کوں ہوں حساب نال سی ݙیساں، جیڑھا ڈیزائن او آپ آکھسی بھئی اے ڈیزائن میکوں سی ݙے، انشاءاللہ میں بھرا کوں اوہو ڈیزائن سی ݙیساں۔ ماسٹر ہی آوݨ والا ہے۔ ماسٹر آکھسی بھئی ہاں بھئی بھائی جان بݨ ڳئے۔ ہݨ اساں آکھسوں بھائی جان صاحب ظاہر ہے اتنا سویلے جلدی آئے سے تہاݙی خاطر۔ بھئی پیس تیار نہ ہووے تاں کیا فائدہ ہے ساݙی کاریگری کرݨ دا۔ تے الحمدللہ پیس میݙا ریڈی تھی ڳئے۔ ماسٹر وی خوش تھی ویسی بھئی یار بچہ محنتی ہے۔ تے کسٹمر we خوش تھی ویسی بھئی ساکوں ٹائم تے بݨا تے ݙے ݙتے نے۔ بابے لوکا، اتھوں دے کسٹمر جیڑھے ہن نا، کراچی دے کسٹمر ہن نا، وݙے اوکھے تھیندن۔ کم تھوڑا لیٹ کر ݙیوں تاں اے غصے آ ویندن بھئی یار ساݙا کم لیٹ کیوں کر ݙتے وے۔ انہیں کوں اساں کیڑھے طریقے نال سمجھاؤں بھئی آخر مجبورات وی ہوندن، کوئی پریشانی تھی ویندی ہے۔ اگر ہݨ لائٹ خود نہ آندی تاں اساں تاں پریشان ہاسے۔ اے کسٹمر اتھوں دے آندے لڑ پوندن، آہدن تساں لیٹ کیوں کر ݙتے وے؟ پر اللہ نے عزت رکھوائی ہے، شکر تے الحمدللہ پیس سارا ریڈی تھی ڳئے، مکمل تھی ڳئے۔ بس کسٹمر دے آوݨ توں پہلے اساں استری لا گھنسوں، انشاءاللہ ہوں دے حوالے کر ݙیسوں۔ بس اے ݙیکھاں میں استری لا گھدم، باقی ہݨ فرنٹ والا پاسا رہ ڳئے۔ بس ایہو فرنٹ والا پاسا استری مار تے ہیکوں ہینگر کر ݙیسوں۔ ساݙا پیس تھی ویسی ریڈی۔ دوستو، اے ݙیکھو، میں استری لا گھدے می، پیس میݙا تیار تھی ڳئے ماشاءاللہ۔ اے ݙیکھو، استری لا گھدم، بس کسٹمر دے ہݨ آوݨ دی دیر ہے، ساݙا پیس ہݨ ریڈی ہے۔ بس جیویں اوسی پیس اونکوں پکڑا ݙیسوں۔ تے دوستو، میݙی ویڈیو کوں لازمی شیئر کرائے، سبسکرائب کرائے۔ بھرا دا وعدہ وے، جیڑھا کمنٹس کریسی، سبسکرائب کریسی، ہک سوٹ میݙی طرف توں میں تہاکوں فری سی تے ݙیساں۔ کمنٹس کرائے، سبسکرائب کرائے، شیئر کرائے۔ انشاءاللہ بھرا تہاکوں ہک سوٹ فری سی۔